ایں، ماں دی دعا ایں تے میرا سہارا ایں۔ غور نال ویکھو بابا، میرا ہی سارا ایں۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال؟ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ کافی ݙینہہ تھی ڳئے، تہاکوں پتہ ہے ولاگ بݨیندے ہوئے۔ تاں اڄ ساݙے کول ہک گلوکار سمجھو یا ایویں کہ ہک ساݙا بھرا دوست ہے، تے جیڑھا ایویں ایندی اتنی سریلی آواز ہے، اتنی، یقین کرو ول چس آ ویسی۔ اڄ سݨدے پئے ہیں اوندے کولوں تھوڑا جیہاں پروگرام ہے، تھوڑا جیہاں موسیقی دا یا ایویں سمجھو ولاگ اتنا بݨا نہیں سے سڳے۔ تے اڄ تھوڑا جیہاں محفل والا پروگرام ہے، تے محفل ڄلدے انجوائے کروینے، تہاکوں وی انجوائے کرویسوں۔ جنہاں حال تک وی میرا ہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب۔ ول کرینے اڄ مزیدار ویڈیو سٹارٹ۔ ہک دوست آئے ہن حافظ آباد چوں، تے انہاں دی ماشاءاللہ ٻہوں ہی پیاری آواز ہے، اتنی پیاری آواز ہے، تہاکوں میں کیا ݙساں۔ تساں خود وی آواز سݨسو تے ول اوندے دیوانے تھی ویسو۔ دوستو، میں جیویں ہی دکان دے انٹر تھیاں، ساݙے کول شانی بھرا وی آ ڳئے آواز سݨدا سݨدا، کیونکہ اے وی اوندا فین ہئی۔ تے اے وی صبح سویرے آ ڳئے۔ باقی ہݨ ایویں سمجھو او دوست وی ساݙا آندا پئے، اوکوں کال کیتی سے، او جوں ہی پہنچدے ول محفل لیندے پئے ہیں۔ محفل دے بارے باقی کمنٹ شانی بھائی کولوں وی گھننے ہیں، کیونکہ اے وی اوندا فین جو ہئی، ول اوندے بارے اے کیا رائے رکھدے۔ شانی بھرا کولوں پچھدے ہیں، کیویں شانی بھرا ول؟ بالکل صحیح، ایویں ڳالھ ہے۔ اساں انہاں دی آواز سݨی ہے، کافی پیاری آواز ہے۔ تے باقی جیڑھے ویلے تساں ݙیکھسو، آپ سݨسو، تساں آپ میں کہ سئیں اڄ چساں نہ آوے، ول ڳالھ مک ڳئی۔ ٻہوں اچھی آواز ہے۔ جیڑھی اوندی آواز ہے نا، یقین کر، ایویں توں کہنے آیا توں وی۔ اوندی آواز سݨی دا آوے، کیونکہ اساں پہلے وی ہک ولاگ وچ اوکوں پاتا سے، تساں آواز اوندی سݨی ہئی۔ لیکن اڄ ول ہک ساکوں ایویں تھوڑا جیہا ٹائم ݙتے سے، تے ول اڄ ول پیندے پئے ہیں اوکوں۔ تے باقی شانی بھرا وی آواز سݨ کے آئے، اے وی اوندا فین ہئی۔ باقی حافظ آباد تے ول لو you تھی ڳیا، او تے ول کیا ہی بات ہے انہاں دی آواز دی۔ باقی ہݨ ایویں سمجھو آوݨ والا ہے، بس اساں محفل دا تھوڑا انتظام کر گھنوں اوندے، کیونکہ ول او آسی تے آ تے شروع تھی ویسی، ول اساں ٹائم ضائع نہیں سے کریندے۔ فائنلی دوستو، ساݙے کول آ چکے ساݙا بھائی حافظ آبادی، تے ہݨ اوندی سݨدے پئے آواز، ایویں سمجھو ول چساں چوائے تساں وی تے اساں وی، تے ول کمنٹ دے وچ لازمی ݙسائے اڄ دی ویڈیو دا کیا اوندا آواز اچھی ہئی یا کیویں ہئی، تساں کمنٹ دے وچ لازمی ݙسݨے۔ 1 2 3 گو۔ او جشن غازی دا جا کے مناوݨے، جشن غازی دا جا کے مناوݨے، جھولا حسنین، جھولا حسنین آ کے جھلاوݨے، جشن غازی دا جا کے مناوݨے، جشن غازی دا جا کے مناوݨے۔ جھولا حسنین، جھولا حسنین آ کے جھلاوݨے، جشن غازی دا جا کے مناوݨے، جشن غازی دا جا کے مناوݨے۔ ہاں جی، قابل غور فقرے۔ ماں دی دعا اے تے میرا سہارا اے، غور نال ویکھو بابا میرا ہی سارا اے۔ ماں دی دعا اے تے میرا سہارا اے، غور نال ویکھو بابا میرا ہی سارا اے، میرا ہی سارا اے۔ ماشاءاللہ جی۔ اینوں خود میں، اینوں خود میں ہی ٹرݨا سکھاوݨے، جشن غازی دا جا کے مناوݨے، جشن غازی دا جا کے مناوݨے۔ آکھے جبریل سارے ملک بلا کے، فرشاں تے چلو سارے سر نوں جھکا کے۔ آکھے جبریل سارے ملک بلا کے، فرشاں تے چلو سارے سر نوں جھکا کے، سر نوں جھکا کے۔ پیو زینب، پیو زینب دے عباس چاوݨے، جشن غازی دا جا کے مناوݨے، جشن غازی دا جا کے مناوݨے۔ Welcome back دوستو، تساں سݨ گھدا ہوسی کیا ہی محفل کوں چار چاند لا ݙتن، اوندی آواز نے کیا ہی چار چاند لا ݙتن۔ امید ہے دوستو اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل مہراݨ ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔